چاچا نواز شریف، توں خرید کیتی پئی ہے، کیندے واسطے کیتی پئی؟ میکوں تھوڑی جا بھاڄی ڈھیر ݙے، میں ݙو ݙینہہ بکھا وداں۔ مرے ہسݨ آلی، ہک پلیٹ بھروائی کھڑی، اے تے کھا، بعد ٻئی گھن ونڄیں تاں ڈھیر ساری ݙے ڳئی۔ اچھا چاچو نواز، تیݙی ڳالھ ٹھیک ہے، میں تے بعد گھن گھنساں، لیکن میکوں ہک ڳالھ ݙس، اے بلاول اڄ آئے ودے، اتھاں کنے شہباز آئے ودے، پری ذات آئے ٻیٹھے، ہتھ تے وݙے وݙے بندے سݙوائی ٻیٹھے۔ گندی شرلی، تیکوں کیندا پتہ، اتھاں وݙے وݙے ہستیاں ٻیٹھن، ایݙے اوݙے شاہد کپور آئے ٻیٹھے، وݙے وݙے ہستیاں، میں انہاں کوں دعوت ݙتی ٻیٹھاں۔ مرے چاچا نواز، تئیں کنے آپ کنے کھاوݨ دی لبھدی کجھ نئیں تے توں اتنا بندے کوں دعوت ݙیندی ہے، ضرور کہیں ٻئے دا پیسہ ہوسی۔ اوئے ہسݨ آلی، تیکوں پتہ نئیں، میں کجھ سال پہلے پاکستان دا وزیر اعظم رہ ڳیا، میں ٻہوں سارا پیسہ اکٹھا کیتی ودا، اتھوں میں دعوت ݙتی پیا تاکہ اڳوں ووٹ آوݨ آلے نے، سارے میکوں ووٹ ݙیون۔ مرے شالا، توں بھاویں لکھ روز دعوت ݙے، ولا اے تیکوں ووٹ نئیں ݙیندے، ووٹ عمران خان کوں ہی ݙیسن۔ تے تیݙی ٹھیک ہے، لیکن کیا کراں، ہݨ تے دیگ منگوائی ٻیٹھا ہے تے میݙے پیسے ضائع تھی ڳئن۔ دوستو، ہک فنی ویڈیو ہے، ایکوں لائک کر گھنو تے ایں چینل کوں سبسکرائب وی کر گھنو۔